وجہ ایک سوال اس تھنگ کہ حسد اچھے حفاظت کرنے کے وظیفہ چی اور یکی اگر نظر لگی گنڈور آئی دعا چی یکی حفاظت چاہے نظر بھی حسد بھی سحر بھی آدرو ہم اذکار ہیں کلا نبی صلی اللہ علیہ وسلم ہمارا گوشتگن کو صحب و بیگا اذکار اللہم انی اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق بسم اللہ الذی لا یضر ما اسمی شیء فی الارض ولا فی السماء هو السمیع العلیم سے سرندہ صحبہ بیگاہا اور ہمیں وڑا آیات کرسیہ وف سکتیم با صحبہ کفاد کے آیات کرسیہ بوانی الحم شریف بوانی سے برا اترا دم بکا شفا وف سکتیم با صحبہ فاد کے پدا اترا دم بکا اللہم بکا اسبحنا و بکا امسینا و بکا نحیا و بکا نموت و لیکن نشور ہمیں وڑا اکتیک مغربی اللہم بکا امسینا و بکا اسبحنا و بکا نحیا و بکا نموت و لیکن نشور یہ ہما احتیاطی تدابیر رنگ تو اترا بچارے نگائے اور اگر یہ کیا خدا مکا نظریہ گفت یا کہ سحری آئے سر اثر بوڑا آئیے قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس حسد یکی سمجھنا کہ حسد یکی نظر آ انسان یکن چین شعائے کا انسان سر اثر کن اور آئیہ بیمار کن دل بیماری ہم گی کینسر ہم گی زردوئی ہم گی جگر ہم ناکارا با گردہ ہم ناکارا با یعنی ہما شعا کے حسد ذریعہ یا نظر ذریعہ طرح بلگ گی آتی جسم یا کہ اعضائی تو کا ضرور بیماری فیدا کن اگرچہ ڈاکٹری بیماری تو در ہوئے بلے آئی بنیاد بلکہ نظر ہی بوتا یا حسد ہی بوتا تو لہٰذا اے احتیاطی تدابیر خلا فلق رب الناس اے ہر وقت مردمہ وانا وہ طرح دمکن گیا سمجھانا ہر مردم بائے دیں بسے کتنگو